سلام۔ سلام، چون شما جوڑ وشے؟ من سنج بلوچ و وش اتکے شما منی یوٹیوب چینل ءَ۔ سارا یارا سک باز مردم یاد کنگے، گڑا سارا مرچی ما آرتا۔ ما روگے ڈنک وتی کاری واسطہ۔ من و سارا منی گوار خدیجہ، گڑا مرچی ولاگ سارا مئے گونا بی۔ سارا گونا، مارا لاتیں شاپنگ کنگی ہے۔ گڑا شمارا پیش داری ما چے شاپنگ کنی، اوکے؟ ما چو شاپنگ کنی اولی۔ ما شاپنگ کی مردم نہیں، بٹ ویل ٹرائی۔ ما روے ٹرائی کنی شاپنگ کنگے۔ عید ختم بیتے، ما عید رند روگے، اوکے؟ زانا چیئے ولاگ اڈ کنگے، چیئے کہ ما وتی ہر وھدا ولاگ دیا نا، گڑا کمنٹ توکا سک باز مردم سارا جستا کن، گڑا مرچی کہ ما ڈنا روگے سارا گونا، مرچی کی روچ منی سارا گونا گوزی، گڑا ہم واسطہ من ولاگ کنگے ہم، پرچا کہ شما سارا مس کنگے۔ ہاں۔ اوکے، فون بند کرو وے۔ گڑا تئی بزنس گپ کنگے مائی۔ یار میں اندھی ہے۔ اے جستے جھٹپٹ مارکیٹ۔ کنے 200 کم نہ پتا شما۔ چو بزنس مارا بھی کیا؟ کجامی بدے تو کشار نے مطلب سارا بارگیننگ کنگے۔ اشیا۔ کم کم کنے مطلب ایک دفعہ فالو کرنا تو کم کنے۔ اچھی مانا۔ سیم، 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 سیم۔ ابھی نا صحیح ہے۔ اے درست آسمی مزنی مزنی۔ منی وڑا اے دکان والا گوشگا ہے کہ ما ٹک ٹاک چہ نفرت کناں، من ٹک ٹاک فالو مکن۔ نا۔ بداتی۔ من چے کامیاب بیتا۔ این۔ صحیح ہے۔ بیچاری۔ بیچاری۔ اوکے، اوکے۔ سارا۔ تو گھنٹے۔ آؤ۔ میرا پتہ ہے نا، یہ 200 روپے کم کتا، میں جانا تو 200 کم نہ کتا۔ تو بزنس والا بھی ہے۔ سارے منی واسطہ بارگیننگ کو۔ سارے کٹے۔ Thank you, سارا۔ منا وا ہرچ دکانی ءَ جاگے رسی من ننداں۔ بیکاز سک رش اے جھٹپٹ مارکیٹ، you know, سک رش اے، اوکے۔ و پدا ادا ہم واسطہ آیگ ضروری اے، بیکاز ادا کہ ہما چیز رساں، بلوچی جیولری منا زیرگی وتی واسطہ، گڑا بس ہمدا رساں، دگہ ہچ جاگہ نہ رساں۔ شاپنگ کو ہلاس کت، نی اتکگ میں جاگے نشتگی، ما سک دم برتا، ما انڈے والا برگر وری، پرچا کہ ایشی ما وتا اے جاگے شاپنگ کرنے کائی، گڑا ایشی انڈے والا برگر ما لازم وری۔ انڈے والا برگر۔ سک وش آؤ۔ چو پتہ دلے ہڈ کن، چو کیوٹ ہے، وش ہے۔ مجھے دل والا برگر۔ گڑا واسطہ میں داتی۔ سارے ٹرائی نہ کتا، سارے را ما اولی بری آتا، ہمیں دل والا برگر ٹرائی کرائیں گا۔ یہ سارا وارتی بری سارے چھوٹے۔ چل۔ منا وشی کرا تو۔ میں چے، ٹیسٹ بڈ سیم۔ میں ہر چیز چوائس سملر ہے تقریباً، لائک، 80%، 20۔ ہماری بسا تو پیشداری نے۔ بسا، کلی میں دیمے بسے اوشتے، بسا بیچارے، ہاں۔ اے سی والا بسے، بلے بسا بیچارے۔ گیٹ ءِ کرا یا پورا مردم۔ ہمیچکا ما کپاں گیٹ پچ بھی در کپاں۔ چو؟ خدیجہ شومے بلے۔ ایشی ءَ را اے زانے چونیں رایا گیم لیبے جاگہ یک کمو مارا ٹائم رسی من نندے، ہما ٹائم بھی گیم لیب کئی چی اے؟ انی بھی گیم لیبے۔ زندگی بہت ہمارے ساتھ کھیل چکی ہے۔ اچھا۔ ما شاپنگ کنگا ایں، ایشی را کمو جاگہ رسی نندگے، اے گیم اسٹارٹ۔ بلک چو من دمبا کپی۔ بے، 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 بے۔ بلک دمبئی، بلک دمبئی آئی، بلک من گے۔ بلک من گے۔ مرچی کہ ما ولاگ اڈ کنگا آیا و مرچی کہ ما سارا آرتا اشی کرا شانی وارینگا، ایشی دل شری سرا ہڈ نہ کتا۔ اے صحیح ہے۔ یار، آ روچی سک شوق ہڈ کتگے تی دل۔ بلے خیر، ورگا وش بی بی۔ بلے ورگا وش بی، باقی دل خیر ہے۔ دل وچ ہونا یہ وش نبی اچ پر۔ وارتا۔ وارتا۔ چونا دل والا برگر۔ سک وش۔ تئی ریکمنڈیشن وش نہ بی، تو بھی نہ ورگے معاملے آ۔ مرچی ما شاپنگ کو، ما انجوائے کو، سارا گنا سجی روچا۔ بلے نی اینڈ ما سارے لوگا رسینی، وت پد مو رو وتی لوگا۔ یس، منی پیپر ہے، منی پیپر ختم با کائیں انشاءاللہ۔ منی تو دعا بکنے تو ضرور کے۔ اور ہچ وش نہیں، اوکے، بیٹی، ما سارا کہتے میں لوگا سک وشی، مطلب سارا رسینگ وش نہیں۔ کہ سارا مرگی رسینگی۔ ارے چھوٹا۔ سارا، حالاں بدے۔ سارے آواز در نہیں آ گئی۔ سارا دم برتا۔ تی آواز در نہیں آ گئی۔ اماں، خدیجہ سمجھائیں بلے۔ بدتمیزی کا بار بار منی گناہ۔ ابو۔ ماں 200 سے زیادہ ساتھ بھی من نے۔ بس تو وہ اتکی لوگا سارے رما پیسرا ٹیٹی وشی کڑکی چائے وارینت و پدا ما سارا رسینت، سارا لوگا، سارا شو۔ بلے مرچیگیں روچ گرما و پدا ما بیگاہ شتگیں 4، بیگاہ 4 ہو شتے، ما 8 بجہ لوگا اتکگیں۔ سک باز ما دم برتا۔ گڑا اے ولاگ ما ہمدن چی اینڈ کنا۔ ملیں وتی نیکسٹ ویڈیو توکا، دانکہ شما درست سلامت باتے و اللہ میارے۔